السلام عليك يا بنت أمير المؤمنين. السلام عليك يا زينب الكبرى. سلام الله عليها. السلام عليك يا شريف الحسين. السلام عليك يا سيدتي ومولاتي يا زينب الكبرى. سلام الله عليها. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. یہ مقام قلعہ زینبیہ سلام اللہ علیہ آل محمد اس کے تمام مومنین کو اس مقام کی زیارت نصیب فرمائے.